گی انشاءاللہ، مجھے پتہ ہے انشاءاللہ۔ ضرور ولاگ کے ساتھ ساتھ رہنا بھائی جی۔ میرے تمام دوست، جیسا کہ ڄاݨدے ہو تساں، ثقلین ولیج یوٹیوب چینل، اڄ دا ولاگ شروع کرݨ لڳے، بیسٹ اور ایک اچھا ولاگ۔ اڄ دا جیڑھا ولاگ ہے ساݙا، اساں وہائیاں ہن بھنڈیاں۔ تساں بیک سائیڈ تے وی ݙیہدے پئے ہو، ساری مقصد ہے بھنڈی، بھنڈی ݙکھاویں بھائی۔ اے ساݙی بھنڈی مقصد ہے ماشاءاللہ ٻہوں اچھی تھئی کھڑی ہے۔ تقریباً میرے خیال وچ صبح صبح جو ہے نا، ساݙا بھائی ہے نا جیڑھا، او پٹیندا ہے۔ تے اڄ مقصد ہے ݙوجھی ݙیہاڑ ہے، اساں کونی پٹیاں، کیونکہ اڄاں انہاں کوئی تھوڑا جیہاں پھل نہیں ݙپا ٻیا، پاݨی تے پئے، انشاءاللہ پاݨی لیسوں، اللہ خیر کرے۔ اے کدواں دی ول ہے نا؟ ہاں، کدو تھئے کونی ہے نا، چاہے۔ تے انشاءاللہ ولاگ دے ساتھ ساتھ نال نال رہسو ساݙے ولاگ نال، تے اساں تہاکوں انشاءاللہ اڄ ایک اچھا تے خوبصورت ولاگ ݙیسوں۔ ہاں، تے سکندراں کوں ہتھ لڳا پئے تے چاچو ہوئی پئے۔ تے اللہ خیر کرے، کاروانی پئی ماشاءاللہ۔ کیونکہ بیک گراؤنڈ نظر آندا پیا ہوسی، ٻہوں اچھا تے ٻہوں پیارا مقصد ویو ہے ساݙے گاؤں دا۔ تے پرویز بھرا تے آئے جناب مرید خان جیڑھے ودن، انہاں کوں اساں اڄ دا تہاکوں ڈانس ݙکھیسوں، اللہ خیر کرے۔ اے بگون دا۔ ہاں، اے ڈانس جیڑھی ہے نا، اچھی لڳسی تہاکوں، بہترین لڳسی۔ تے انشاءاللہ زندگی رہی تاں اے ڈانس، ہاں، ٻیا دھیان نہ کیتا کرو، اے جیڑھا کیڑا ݙیکھسو تساں، بھنڈی دے نال اے کیڑا ودا ہے، کھاوݨ ویلے وی دھیان نہ کریسو، جیلے مقصد ہے تساں ایہو کریسو۔ اے لازمی ݙٹھا کرو، کئی مقصد ہے بازار دے وچ وکدی پئی ہوندی ہے، تاں بازار والی چیز کوئی انشاءاللہ اچھے طریقے نال ݙٹھا کرو۔ اساں ہݨ ݙیکھو نا، میں ݙٹھے تاں ایندے نال ہے کیڑا، بالکل کیڑا ودا۔ اتے انشاءاللہ جیڑھے مقصد توں اساں ولاگ بݨایا، تہاکوں انشاءاللہ ڈانس ݙکھینے ہیں بھائی پرویز اور مرید خان دی۔ تو چلتے ہیں پھر ڈانس کی طرف، ڈانس آپ کو دکھاتے ہیں کہ اچھی، اور انشاءاللہ ہمارے چینل کو لازمی سبسکرائب کرنا بھائی۔ تو آج کا ولاگ جو ہے نا، بیسٹ ہوگا انشاءاللہ۔ تو اساں ڈانس شروع کریندے پئے ہیں بھائی پرویز اور مرید خان دی جیڑھی ہے نا ڈانس تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ چلو انشاءاللہ ڈانس میں تہاکوں ݙکھینا۔ ون، ٹو، بس انتظار آپ کا ختم کرنے لگے ہیں۔ تھری، گو۔ ویور، آپ نے بتانا ہے کیسی لگ رہی ہے آپ کو ان دونوں کی ڈانس؟ آپ کو بہت اچھی لگی۔